ہر عزادار، ہر ماتمی دی صحت و سلامتی واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی۔ دعائے ظہور امام زمانہ علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، رب صل علی محمد وآل محمد۔ برآمد سرکار امام زمانہ علیہ السلام بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، مل کے نعرۂ حیدری۔ بر شان سرکار امام حسین علیہ السلام بآواز بلند صلوات پڑھو۔ بس تبرکاً حاضری، چونکہ اڄ خمسہ ایام فاطمیہ دی پہلی مجلس عزا ہے۔ کجھ وجوہات ہن جس وجہ توں مجلس پاک دیر نال شروع تھئی ہے۔ کل انشاءاللہ 8 وڄے آغاز ہوسی تے ٹھیک 9 وڄے سید علمدار حسین نقوی صاحب خطاب فرمیسن۔ اڄ وی انشاءاللہ علامہ غلام مصطفیٰ انصاری صاحب آ چکے ہن تے او انشاءاللہ عظمت سیدات کوں سݨویسن۔ ہک صلوات جناب سیدات دی شان تے بآواز بلند۔ پھر بھی تکلیف نہ سمجھو تے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم۔ اگر محسوس نہ کرو تے اے جگہ بالکل خالی پئی ہے، ہک ماحول بݨ ونڄے۔ آؤ، بسم اللہ۔ چند قدم ہی میں۔ آؤ لائق بھائی، آپ آؤ۔ درود بر عظمت سیدہ، اللہم صل علی۔ چار سطراں توں مجلس پاک دا آغاز۔ بسم اللہ۔ مولا علی۔ کیا ہے رب اکبر نے کہیں بھی ذکر جب تیرا۔ بسم اللہ۔ کیا ہے رب اکبر نے کہیں بھی ذکر جب تیرا، کہیں عترت، کہیں عصمت، کہیں تطہیر دیں لکھا۔ کیا ہے رب اکبر نے کہیں بھی ذکر جب تیرا، کہیں عترت، کہیں عصمت، کہیں تطہیر دیں لکھا۔ اسے معلوم تھا اس کو ہر ایک انسان چھونا ہے، تبھی تو اس نے قرآن میں کہیں زہرا نہیں لکھا۔ تبھی تو اس نے قرآن میں کہیں زہرا نہیں لکھا۔ بس ہک شعر قصیدے دا، اس دے اندر ہی مصائب۔ ہک صلوات بآواز بلند آواز دے نال۔ رتبہ ٻہوں بلند ہے، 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 رتبہ ٻہوں بلند ہے۔ ذیشان فاطمہ دا، اسلام فاطمہ دا، قرآن فاطمہ دا۔ رتبہ ٻہوں بلند ہے، رتبہ ٻہوں بلند ہے۔ ذیشان فاطمہ دا، اسلام فاطمہ دا، قرآن فاطمہ دا۔ رتبہ ٻہوں بلند ہے۔ اللہ نے جو شان جناب سیدہ کوں عطا کیتی، سݨاوݨ لڳا۔ او بابا نبی تے شوہر علی مرتضیٰ بݨا کے، بابا نبی تے شوہر علی مرتضیٰ بݨا کے، 11 امام نوری یاراں امام نوری، پتراں دی ماں بݨا کے۔ خالق نے خود ودھایا ہے شان فاطمہ دا۔ بسم اللہ۔ شان فاطمہ دا۔ کیا کیا شان عطا کیتی ہے اس سیدہ دی اولاد۔ ہو ایندے لال نیزے اتے قرآن پڑھ سݨایا، ایندے لال نیزے اتے قرآن پڑھ سݨایا۔ سر ݙے کے راہ حق وچ توحید کوں بچایا، سر ݙے کے راہ حق وچ توحید کوں بچایا۔ اللہ بھلا نہیں سڳدا احسان فاطمہ دا۔ بسم اللہ۔ بس تبرکاً ہک شعر مصائب دا۔ ہو قاسم ہے ٹکڑے ٹکڑے، اکبر کوں برچھی کھا ڳئی۔ قاسم ہے ٹکڑے ٹکڑے، اکبر کوں برچھی کھا ڳئی۔ قاسم ہے ٹکڑے ٹکڑے، اکبر کوں برچھی کھا ڳئی۔ ہرمل دی کانی اعظمی اصغر دی تس بجھا ڳئی۔ ہرمل دی کانی اعظمی اصغر دی تس بجھا ڳئی۔ امت نے ٻہوں کیتا ہے نقصان فاطمہ دا، اسلام فاطمہ دا۔ ہݨ تہاݙے سامݨے خطاب فرمیسن عالم باعمل۔